جھولیاں آباد فرما۔ جنہاں کوں ݙتے نہیں، زندگیاں دراز فرما۔ انہاں پتراں دی ماواں دا صدقہ، جنہاں دے سامݨے قاتل نچدے ہن، ماواں چپ کر کے ݙیہدی ہن۔ ݙکھا سڳدا ہے کائنات اچ ایہو جہیں کوئی ماں بھیݨ دھی سامݨے کھڑا ہووس پتراں بھراواں دا قاتل، کیتی کھڑی ہووے چپ؟ حوصلہ ݙیکھ حسین دیاں بھیݨاں دا، کربلا توں شام تئیں قاتل نچدے رہے، چپ کر کے ݙیہدیاں رہیاں بادشاہ علی دیاں دھیاں۔ ہر منبر تے دعا منگدا، مالک اے ماتمی عزادار کوں اتنے تک موت نہ ݙیویں جتنے تک دھیاں بھیݨاں نال رلا کے او جا نہ ونڄ ݙیکھن جتھاں دھی ہس نو قدماں تے، بھیݨ 70 قدم تے، دھیاں آلے ضرباں مریندا، دھی خنجر اچ ہتھ پیندی ہے۔ نہ مار، میݙا ہکو بچ ڳئے۔ صلی علی محمد و آل محمد، صلوات بآواز بلند پڑھو۔ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ 12ویں بادشاہ دی صحت و سلامتی واسطے صلوات بآواز۔ رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں۔ توجہ نیاز مولا، میں کہ رزق علی کے بیٹوں کا سردار سکندر کھاتے ہیں، سب عرشی فرشی خاکی نوری مست قلندر کھاتے ہیں۔ کیسا شرف بخشا ہے شبیر کی ماں نے غازی کو، ہاتھوں والے صدیوں سے بے ہاتھ کا لنگر کھاتے ہیں۔ پہنچ جو۔ توجہ ݙیکھ کے چار سطراں ہور۔ چمن اے سیدہ کہ کسی پھول کو حسن، چمن اے سیدہ کہ کسی پھول کو حسن، کسی کو حسین، کسی کو سجاد کہتے ہیں، کسی کو باقر، جعفر، صادق، کاظم رضا، کسی کو جواد کہتے ہیں، کسی کو علی نقی، حسن عسکری، کسی کو آخر الزماں کہتے ہیں۔ اس چمن کے کسی مالی کو مصطفیٰ، کسی کو مرتضیٰ، کسی کو عمراں کہتے ہیں۔ راز کیا ہے سیدہ کے سلے ہوئے کپڑوں میں اے رضا؟ اس چمن کے ہر پھول کی خوشبو کو عباس کہتے ہیں۔ یا علی۔ میں بسم اللہ کروں۔ اس چمن کے ہر پھول کی خوشبو کو عباس کہتے ہیں۔ عرب وچ ببر شیر دیاں نی چار قسماں، ضیغم، غضنفر، حیدر تے عباس۔ کافی طولانی مضمون ہے، آخری شعر دی تشریح سݨ۔ عباس اوں شیر کوں آہدن جیڑھا اپݨے کچھار چوں نکل کے شکار گاہ اچ بڑے ناز و انداز دے نال وحدہ لا شریک دی وحدانیت، محمد الرسول اللہ دی رسالت، علی ولی اللہ دی ولایت دا اقرار کریندا ہویا شکار گاہ اچ آوے، اپݨے شکار تے حملہ کرے، وت چھوڑ ݙیوے۔ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، شکار تے حملہ کر کے وت چھوڑ ݙیوے۔ یعنی عباس اوں شیر کوں آہدن جیڑھا اپݨے دشمن کوں ساہ دا موقع ݙیوے۔ اسے انداز وچ عرب وچ چار مشہور خاندان ہن، بنو ہاشم، بنو امیہ، بنو ثقیف، بنو کلاب۔ بنو ہاشم دیانت داری، ایمانداری، صداقت، حسن، بہادری چ مشہور ہن۔ مد مقابل گروپ بے ایمانگی، جھوٹ، فریب، دغابازی۔ بنو ثقیف جیڑھے شہزادے علی اکبر دے نانکے ہن، جناب مختیار ثقفی دا تعلق بھی اس خاندان نال، اے حسن وچ مشہور ہن۔ تے چوتھا خاندان ہے خاندان کلابیہ، جیڑھے تہاݙے تے میرے سردار جناب عباس دے نانکے ہن۔ قبیلے دا سردار جناب ہذام، بیوی دا ناں جناب ثمامہ خاتون۔ مالک دھی ݙتی، اس وقت محمد مصطفیٰ دی دھی دے نام مبارک تے نام رکھا۔ بچپن دے مراحل طے کریندیاں کریندیاں وفا دے خالق دی پاک اماں جوانی دے عالم وچ پہنچی۔ ہک ݙینہوار میری سائیں ݙٹھا خواب، آسمان توں لتھا چن، بی بی the گود وچ آیا۔ اپݨی پاک مخدوم اماں کوں ݙسیا۔ بی بی اس وقت دے نجومی کوں سݙا۔ نجومی آہدے، بی بی اجازت ݙیو تاں میں چند ڳلاں تہاݙی بیٹی نال کراں۔ پچھو بیٹا، جیڑھا تساں خواب ݙٹھا ہے، کس حالت وچ ہاوے؟ وفا دے خالق دی پاک اماں فرمیندن، باوضو ہیم تے مسند تے ہیم۔ سلامت رہو۔ جیڑھا چن ݙٹھا نے کس رات دا؟ پہلی، ݙوجھی، تریجھی، مخدومہ فرمیندن مسلسل 14ویں رات دا چن۔ آہدے بی بی عنقریب تیکوں بہت بڑی خوشخبری ملݨ والی ہے۔ پر 3 جمادی الثانی دی رات جناب سیدہ دنیا توں برقع وٹاوݨ لڳے تے وصیت کیتی، یا علی میرے بعد شادی کرائے۔ سیدہ تہاݙے بعد تے شادی؟ امیر میں تے چاہندی ہاں ہک نہیں ڈھیر ساریاں کرائے۔ کیوں؟ یا علی میرے بھرا کوئی نہ ہن، میکوں لوگاں گھر آ مارے۔ صدقے دھیاں دے پردے ہونے۔ میں چاہندی ہاں میریاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ او مٹی تے ٻہہ کے غریباں دی غربت تے رووݨ والے، روندے تے توں ہیں جیندے کوئی نہ ہن اوکوں گھر مارا نے۔ جیندے 18 ہن اوکوں چھتری بازار اچ۔ میں بسم اللہ کراں۔ بی بی دے ٹر ونڄݨ دے بعد شہزادے ٻہوں روندے ہن۔ جناب عقیل کوں بھیجا رشتے واسطے۔ جناب عقیل آئن تے جناب خزام دے قبیلے دے نوکراں تلواراں بے نیام کیتیاں۔ فرمیندے نے اوزار اپݨے مقام وچ رکھو، جے اے او اوزار ہن جنہاں کوں ݙیکھ کے رات کوں بنو ہاشم دے چھوٹے چھوٹے ٻچے سکون محسوس کریندن۔ اندر گھن ڳن، بڑا ادب احترام نال اٹھایا ٻہایا۔ کیویں آئے ہو؟ رشتے واسطے۔ بیوی نال مشورہ کراں، پچھس، مدینے دا سردار آیا ٻیٹھا ہے۔ شوہر دے پاسے ݙیکھ کے تے نہیں پتہ کیہو جیہے لوگ ہن۔ بیوی دے منہ تے ہتھ ݙے کے آہدے، خاموش، تیرے دروازے تے اتنے صبح توں شام نوکر نہیں آندے جتنے انہاں دے دروازے تے ملائکہ آندن۔ صدقے تہاݙی معرفت کوں سلام، میں بسم اللہ کراں۔ دھی نال مشورہ کروں، اماں جان، جس بادشاہ نال میݙا عقد ہووݨ والا ہے، اس سردار دا نام، نام تے ڈھیر ہن مگر عرب وچ حیدر مشہور ہے۔ اماں جان، ایہو تاں میرے خواب دی تعبیر ہے۔ ڈولی پہنچی، چوکھٹ تے ݙتس بوسہ، و دنیا پر دی قسم ہے، پہلی ڳل ایہا پچھیس۔ حفیظہ، اے ݙس جیڑھے ویلے تاں دنیا تے آئے، جیڑھا دئی ݙسا نا کہ پتر ہئی۔ پہلی ڳل اے ݙسا، جیڑھے ویلے تاں دنیا تے آئے، بھیݨاں بھراواں وچوں ڈھیر پیار کیندے اس؟ بی بی آہدے، جیڑھے ویلے دا ہکا عالیہ چائی کھڑی ہے۔ رو کے آہدے، کہیں کوں نہ ݙیساں، میݙے حصے دا ویر ہے۔ بی بی دے ٹر ونڄݨ دے بعد جو بی بی وصیت کر ڳئے ہن، یا علی کوشش کرائے، میرے بعد چٹے ݙینہہ کوں گھر نہ آوے۔ اڄ پہلا موقع ہا جݙاں مخدوماں دے ٹر ونڄݨ دے بعد امیر چٹے ݙینہہ کوں گھر آئے۔ عظمت ݙیکھیں علی دی دھی دی، پیو ہا لڳے ہوئے نا سامݨے ممبر دی قسم ہے، مگر دھی دی کنڈ پچھوا کھڑے۔ بھرا کوں ہتھاں تے چائی کھڑی، ٻچڑا، جی بابا، مبارک ہووی۔ اللہ بھرا ݙتے، ہا بابا۔ سڄݨ مبارکاں منگن۔ چھݙی ویندی ہے، منگو بابا، بھرا دی محبت اچ۔ بھل ڳئی ہے علی دی دھی جو میں ٻلیندی کیندے نال کھڑی ہاں۔ منگو، فرمیندن، منگدا ایہو کجھ ہاں، ہک دفعہ میݙے ݙیکھ۔ ݙٹھا تاں ہس، چہرے تے موت دی زردی چھا ڳئی۔ چھوٹی سیݨ فرمیندن، بابا وت نہ آکھیں، مرݨ توں پہلے مر ویسی۔ فرمیندن، ہݨ چولے گھن آؤ، جیڑھی تہاݙی ماں بݨا کے رکھ ڳئی ہئی۔ سڄے کن اچ اذان، کھٻے اچ اقامت، نام عباس رکھس۔ وݙی سیݨ سڄا مونڈھا چمئی، چولا پوائس۔ چھوٹی سیݨ چولا پوائے، کھٻا مونڈھا چمس۔ ٻہوں پیارا ہاوی عباس بھیݨاں کوں۔ 4 سالاں دا سن اس۔ امیر مسجد ٹرن۔ بی بی the آواز عالیہ، کتواں ݙینہہ میرا غازی گھر نہیں آیا۔ عباس کوں آکھیا ماں سݙیندی۔ اتھاں آئن جتھاں بھیݨاں دے سامݨے کھڑا ہا۔ غازی، جی بابا، ماں سݙیندی۔ امیر مسجد ٹر پئن، ݙوہیں سیݨیں عباس کوں نال لا کے دروازے تے پہنچین۔ جیڑھے غازی کوں رووݨ آئے ٻیٹھے ہو، عباس دے چھوٹے چھوٹے ہتھ چم کے رو رو کے آہدی کھڑی، عباس ویندا پئیں، ہک ڳل دا دھیان رکھیں۔ بی بی حکم۔ فرمیندن، عباس جتنے تک توں واپس نہ آسیں نا غازی، میں کھڑی اتھائیں دروازے۔ صدقے جواناں دی زندگی ہونے، بی بی تھک پوسو۔ فرمیندن، غازی تیݙے آسرے تے میں کھڑ ونڄݨ سکھدی ودیاں۔ اتھاں آئن جتھاں وفا دے خالق دی پاک اماں مسند تے تشریف فرما ہن۔ سامݨے آ کھڑن، بی بی فرمیندن، آ نماز پڑھ۔ اماں پڑھ آیاں، کیندے نال؟ اپݨے بھرا حسن تے حسین نال۔ غازی ہک دفعہ وت ݙس نا، کیندے نال؟ اماں اپݨے بھرا حسن حسین نال۔ عباس، کئیں آکھیے او تیݙے بھرا ہن؟ اماں علی بادشاہ دے پتر ہن۔ میں وی علی بادشاہ دا پتر ہاں۔ بی بی فرمیندن، نہ عباس، بڑا فرق ہے غازی، او ہن سیݨ دے پتر۔ صدقے او جواناں دی زندگی ہونے، غازی توں ہے، میں ٻانھی دا پتر۔ دیوار دی ٹیک لڳا کھڑے، اساں زندگی ہوئی پتراں دی، میں بسم اللہ کراں، ݙوہیں ہتھ سر تے رکھی کھڑے۔ رو رو کے آہدا کھڑے، حسن تے حسین میرے سردار، میں انہاں دا نوکر۔ حسن حسین میرے سردار، میں انہاں دا نوکر۔ جیڑھا جنہاں ہݨ تک ہائے نہیں کیتی، اللہ ڄاݨے کتنی دیر دے بعد علی مسجد توں گھر آئے۔ او دھیاں والے تے دھیاں دی سݨی اس رووݨ دی آواز۔ اتھاں آئن جتھاں دھیاں روندیاں کھڑیاں، فرمیندن، میݙی زندگی چ کہیں روایا نہیں۔ بابا ݙیکھو نا، عباس کیڑھے ویلے دا ڳئے تے اڄ واپس نہیں آیا۔ نوکر ہاں، توں سݨ کے برداشت نہیں کر سڳدا، جیڑھی ہک لحظہ برداشت نہیں کر سڳدی۔ اللہ ڄاݨے شام غریباں دے بعد شام تئیں اوندی گزردی کیویں رہی۔ اتھاں آئی امیر جتھاں دیوار دی ٹیک لڳا کھڑا۔ ݙوہیں ہتھ، سن کتنا ہے؟ 4 سال۔ تیݙی وفا توں نسلاں قربان کراں، نکے نکے ہتھ سر تے رکھے کھڑے۔ اکھاں وسدیاں پئین، رو رو کے آہدا کھڑے، حسن حسین میرے سردار، میں انہاں دا نوکر۔ حسن حسین میرے سردار، میں انہاں دا نوکر۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں نیں۔ عباس دا منہ چم کے فرمیندن، غازی، ماں دے ݙتے ہوئے سبق پچھے یاد کریں، میریاں دھیاں ہݨے نال نہ روا۔ غازی انہاں ٻہوں رووݨا ای۔ عباس دا ہتھ نپ کے اتھاں گھن آئن جتھاں مرشدزادیاں کھڑیاں ہن۔ اڳے جو آوے نا، غازی دی ہووے مرضی، کہیں لے وݙی سیݨ دو ونڄے نا، کہیں لے چھوٹی سیݨ دو۔ اڄ مرشدزادیاں ہتھ بلند کیتے نا، عباس ہتھ اتاں نہیں کیتے۔ سڄا ہتھ وݙی سیݨ دے قدماں تے، کھٻا ہتھ چھوٹی سیݨ دے قدماں تے۔ بی بی آہدے، عباس سر چا نا۔ غازی مینوں ݙیکھ کے سبق کہیں ݙتے نہیں۔ سر جھکائی ٻیٹھے، اکھاں بند ہن، رو رو کے آہدا ٻیٹھے، تساں سردار، میں تہاݙا نوکر۔ بی بی آہدے، غازی سر چا، توں میرے پیو دا پتر ہیں۔ آہدے، تساں سردار، میں تہاݙا نوکر، تساں سردار، میں تہاݙا نوکر۔ جݙاں بار بار آکھس، تساں سردار، میں نوکر۔ بی بی آہدے، عباس سر چا۔ میں علی دی دھی ہو کے حکم ݙیندی ہاں۔ غازی بار بار آہدا پئے، تساں سردار، میں نوکر۔ عباس، 4 سالاں دی زندگی چ کݙہیں کوئی نوکر میرے ویڑھے آندا ݙٹھے ای؟ تیݙی مرضی، میں بسم اللہ کراں۔ عباس، توں میرے پیو دا پتر ہیں۔ او میرے بابے دیاں شکلاں والا۔ ایہا توجہ ہئی، ممبر تے سݨدا ہے نا۔ ممبر دی قسم ہے، عباس دے دنیا تے آوݨ توں گھن کے 61 ہجری 10 محرم تک کوئی ایݙا وݙا ماݨ ہس۔ غازی کوں سامݨے چا ٻہاوے ہم، ہتھ چم کے آکھے، غازی میں دعا منگدی ہاں، آمین آکھ۔ بی بی فرماؤ، رو کے آکھے، اللہ میں اتنے تائیں جیواں جتنے تک میݙا عباس۔ واحد جوان ہئی کربلا دے میدان وچ جیں سب توں زیادہ موت دی اجازت منگی۔ جیڑھے زوار ٻیٹھے ہو، ݙیکھ آیو، جیڑھے نوے ڳئے، اڄ دے ݙینہہ دا صدقہ مالک ونڄ ݙکھاوی۔ کربلا دی تاریخ وچ واحد ہستی جناب عباس، جیڑھا سب توں زیادہ قد آور، ݙو رکاباں گھوڑا استعمال کریندا ہا، علی دا پتر۔ رکاباں چوں قدم کڈھیا، زمین تے قدم خط کھچیندے آئے۔ تے کݙہیں سوچا ہی قد اتنا بلند تے قبر چھوٹی کیوں ہس؟ یا توجہ ہئی، انہاں ظلم اتنا کیتا ہا جو لاش شبیر خیمے نہیں لیندا، متاں کوئی پردہ دار اتھائیں مر ونڄے۔ ایران تے عراق دی جنگ تھئی۔ ہک عراقی عورت آہدی، میرے شوہر دے ہتھ کٹی ڳن۔ اس سطر دی تیکوں سمجھ آ ڳئی تے گھر تئیں روسیں۔ مفلوج حالت اچ کرسی تے ٻہہ ڳیا، آہدی ہک ݙیہاڑ منہ دے بھار جھڑے۔ میں دوڑ کے ڳئی ہاں، انج روندا ہا جیویں چھوٹے ٻچے روندن۔ جوانیاں نصیب ہوندے۔ شوہر دے پاسے ݙیکھ کے آہدی، اس رنگ اچ اڳے کݙہیں نہ رنا۔ اڄ اس انداز اچ رووݨ دی وجہ، جیڑھے غازی دی چپ تے رووݨ آئے ٻیٹھے ہو، آہدے میکوں تے پتہ ہی اڄ لڳا ہے جو جیندے ہتھ نہ ہوون تے او منہ دے بھار جھڑ پئے۔ روندا توں آں، میں تے کرسی توں جھڑاں۔ اللہ ڄاݨے او غریب نال کے گزری ہوسی جیڑھا گھوڑے توں لتھا۔ میں بسم اللہ کراں، تہاݙے سارے مذہب دے گریٹر ہے منقشم کاشی، کہ سطر لکھی، روز عاشور کائنات دی ہدایت جناب عباس دی پناہ اچ ہئی۔ اے سطراں لکھ کے پریشان ہو ڳئے۔ اپݨے آپ کوں آہدے کاشی بہت بڑا مقام ہے حضرت عباس دا، مگر امام نہیں اور کائنات ہوندی امام دی پناہ اچ۔ آہدے پریشانی دے عالم اچ نندر آ ڳئی۔ جیڑھے غازی کوں رووݨ ٻیٹھے ہو، عالم خواب اچ ݙٹھم کربلا دا غریب ہے، زخماں دے وچ زخم ہن۔ آہدے میں تڑپھاں، میرے پاسے ݙیکھ کے فرمیندن، کاشی اے سطر مکمل کیوں نہیں کیتی؟ مولا میں تاں اس واسطے نہیں کیتی۔ اکبر دا بابا آہدے لکھ، میں حسین پیا آہداں جو روز عاشور صرف کائنات عباس دی پناہ چ نہیں، شبیر آہدے میں حسین وی غازی دی پناہ چ۔ جتنے تک میرا عباس زین تے رہ ڳئے، میکوں کہیں کجھ نہیں آکھیا۔ میݙے غازی دے بعد میکوں ہر کہیں مارے، انہاں مارے جنہاں کوں مارݨ دی راہ نہیں آندی۔ کئی دفعہ آئے، جیڑھے جوان بھراواں دے بھرا ٻیٹھے ہو، جتنے جوان ٹریندا رہے، جݙاں غازی کوں آندا ݙیہدا شبیر کنڈ کر کے ٹر پوندا ہے، متاں موت دی اجازت منگے۔ جݙاں آخری دفعہ آئے نا اپݨے خیمے اچ، فضل دی ماں سامان ٻیٹھی ٻدھیندی ہئی۔ کن تیار ہو؟ بی بی فرمیندن، سݨدی پئی ہاں، نجف دا والی نیڑے ہے۔ بادشاہ کوں ونڄ آہدی ہاں، حسین دے کلھے پئے مریندن۔ فرمیندن، ہک دفعہ نہیں، کئی دفعہ ڳیاں، میکوں آندا ݙیکھ کے ٹر پوندے، متاں اجازت منگے۔ بی بی آہدے، مولا، اللہ ڄاݨے کتنی دفعہ آئی ہے حسین دی دھی۔ آخری دفعہ جݙاں آئی ہے، میں قاری قرآن دی دھی سمجھ کے تلاوت شروع کیتی ہے۔ فضل دا بابا، میں پہلا پارہ مکائے کھڑی رہی ہے، میں ݙوجھا مکائے کھڑی رہی ہے، جنہاں چھوٹیاں دھیاں ہن۔ مولا، جݙاں میں تریجھا پارہ شروع کیتا نا، ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی، اللہ شالا غریب ہی کوئی نہ ہووے۔ اڄاں ڳالھاں ہوندیاں پئیاں ہن، معصومہ دروازے، چاچا پاݨی گھن آ۔ میری دھی، تیݙا بابا اجازت نہیں ݙیندا۔ آہدی، اجازت میں گھن ݙیندی ہاں۔ میں پہلے ݙس ڳیاں جو سب توں زیادہ قد آور جوان۔ تے حسین دی دھی دا سن کتنا ہا؟ 4 سال۔ وفا ݙیکھیں۔ آ میں اجازت گھن ݙیواں، چاچا جھکا تھی نا، میں توں اپݨے ہتھاں نال تیکوں مشک پواواں۔ او ماتمیو، اتنا جھکا ای عباس جو حسین دی دھی دے قدماں تے غازی دے ہتھ آ لڳے۔ میں بسم اللہ کراں، مشک پوائیس، چاچے دے ڳل اچ ٻاہیں پا کے ݙاڑھی چمیس۔ چاچا، سخی پیو دی دھی ہاں، جیڑھے ہتھ لائے نی نا قدماں تے، میں وعدہ پئی کردی ہاں، چاچا قیامت تئیں اے تیݙے ہتھ ہر گھر تے بلند ہوسن۔ میں بسم اللہ کراں، پہلے جتنی دفعہ آئے کلھا، رشتہ ہی نازک ہئی پیو تے دھی دا، ہݨ کلھا نہیں، معصومہ نال ہئی۔ شبیر دی پئی ہے نگاہ، دھی نال ݙیکھ کے حسین توں کرسی چھٹی، دھی کوں ہن لیس، عباس دی ݙاڑھی چمیس۔ سیدہ دے غازی ٻہوں وݙی سفارش گھن آئے۔ عباس، اللہ دی کائنات اچ کوئی شریف دھیاں خالی نہیں ولیندا۔ اڄاں یاداں خیمے ول ونڄ۔ مولا، ساری زندگی چپ کیتی ہم۔ ݙاڑھی چم کے آہدے، ٻول، تیݙیاں سݨݨ واسطے میں سکدا وداں۔ آہدے، مولا، 40 ہجری، 19 رمضان، کوفے دی مسجد، صبح the time. میݙے امیر بابے کوں ضرب لڳی، میں تلوار چائی، تساں کا چپ۔ جیڑھے عباس دی چپ تے رووݨے ٻیٹھو، میں چپ، 28 صفر، حسن دے جنازے تیر لڳے۔ میں تلوار چائی آہدا رہیاں، اوندی قبر سامݨے ہے، جیڑھی زخمی ہتھاں نال میݙے چولے بݨیندی رہی ہے۔ تساں کا چپ۔ میں چپ رہ ڳیا۔ او وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت تے رووݨ والے، مولا، 28 رجب، اکبر دا بابا، ایویں تے کہیں دی رعایا ہی وطن توں نہیں ٹردی، جیویں تائیں نانے دا شہر چھوڑے۔ آہدا رہیاں، ترائے گھوڑے، ترائے تلواراں، ہک مسلم، ہک حنفیہ، ہک چکر کوفے تے شام دا لاوݨے۔ میں انہاں دیاں نسلاں توں پچھداں جو کون تیݙی بھیݨ دے برقعے دا ناں چھیندے؟ تساں کا چپ۔ میں چپ رہ ڳیا۔ ہائی تاں میݙے بابے دی آمد دی جھا۔ حج تہاکوں نہیں نے پڑھݨ ݙتا۔ تساں آکھیا چپ، میں چپ رہ ڳیا۔ مولا، عباس جیہاں بھرا نال ہووے، عالیہ جئیں بھیݨ محمل اچ، حر دی اتنی جرات واڳاں اچ پاوے ہتھ۔ میں آکھیا ݙے چا اجازت، تساں آکھیا چپ، میں چپ رہ ڳیا۔ اڳلی سطر پردے دے اندر ماواں بھیݨاں واسطے، مولا، عید دی رات ہر کوئی خوشی منیندا رہے۔ اکبر دا بابا، میݙے حصے دی بھیݨ تے بھݨینجیاں ساری رات مٹی تے روندیاں رہیاں۔ اجازت منگدا رہیاں، تساں آکھیا چپ۔ میں چپ رہ ڳیاں۔ مل گھدی ہوئی جاگیر جو خیمے پٹائے نے، پاݨی بند کیتے نے۔ ہݨ میݙے کول معصومہ دی پیاس برداشت نہیں وی تھی۔ ݙاڑھی چمیس، غازی تیݙی ضمانت گھدی آئی میݙی بھیݨ۔ تیکوں میدان والے پاسے بھیݨ ٹریسی۔ اپݨے آپ کوں آہدے، اونکوں کیویں آکھاں جو میکوں موت دی اجازت ݙے، جیڑھی وطن توں ٹر میݙے آسرے تے آئی ہے۔ اچھا لڳا ونڄ، جݙاں مدینے آندے آئے نے، انہاں دے دروازے تے سوالی آیت پڑھدے آئے، میں آیت پڑھساں، سخی پیو دی دھی ہے، سمجھ ویسی کوئی منگݨ والا آیا کھڑے۔ عمامے دے پیچ ڳل اچ ہن، اکھاں نہیں بدل ساوݨ دن۔ دروازے تے آ کے پڑھس، بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جیویں اکبر قاسم دی موت دی مکی ٻیٹھی ہئی، غازی دا لہجہ سݨ کے تلیاں ٹیک کے اوکھی اٹھی۔ اماں، لڳدا ایویں میݙا ماݨ کھڑا روندا ہے۔ ماں، میݙے غازی کوں آکھ جرنیل نہیں روندے، توں نہ رو، بھیݨ سݙیندی ہئی۔ صدقے جواناں دی زندگی ہون۔ دائی دروازے تے، غازی، بھیݨ سݙیندی، اماں موقع دی گواہ ہے۔ میݙا ماں نال وعدہ ہے، پاسے نال ٻڈھا ہویا ویݨا ہے، ملدا ونڄ، میݙی دھی سکدی ودی ہے۔ 28 سال ماں دیاں منیاں نہیں، توں لازے دا مہمان ہے، غازی تیݙے بعد انہاں تیݙے قاتلاں نال سفر کرݨا۔ سامݨے آ کھڑے۔ جیڑھے بھیݨاں دے بھرا ٻیٹھے، بی بی آہدی، عباس ہݨ ݙسا کے منگݨا ہے؟ آہدے، موت دی اجازت۔ جیڑھے مٹی تے ٻہہ کے غریباں کوں روندے ٻیٹھے، بی بی آہدی، عباس میݙا حوصلہ ݙٹھا ہی؟ کائنات اچ کوئی بھیݨ ݙکھا جیڑھی بھرا دے منہ چوں لفظ موت سݨ کے چپ کر ونڄے۔ بی بی آہدے، غازی میݙا حوصلہ ݙٹھا ہی؟ ہݨ مینوں ترائے ڳلاں دا جواب ݙے، جیڑھا ہݨ تک نہیں۔ انہاں دے پچھو۔ بی بی آہدے، عباس اے مقام کیڑھا ہے جتھاں میں آئی کھڑی ہاں؟ آہدے، بی بی کربلا سݙیندے، اتھوں نبی روندے ٹر ڳئے۔ بی بی آہدے، رو نہ، او نبی آئے نہ، میں علی دی دھی ہاں۔ نوکراں۔ بی بی آہدے، غازی فوجاں کتنی ہن؟ آہدے، 9 لکھ۔ جیڑھا ہݨ تک نہیں رنا۔ بی بی آہدے، کیوں آئے ہیں؟ آہدے، بی بی تیݙی چادر لٹݨ۔ چادر دا نام ہے، بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، سوہݨا موقع ݙٹھا ہی۔ آہدے، 9 لکھ دی بھیڑ اچ آپ ٹرا ویندا ہے، بھیݨ کوں کلھا چھوڑی ویندا ہے۔ بی بی آہدے، ٹر ونڄ، میݙی نبھ ویسی۔ بھیݨ قبول ہووے۔ اماں فضہ۔ بھرا حسین توں قربان کر چھوڑاں۔ روندی کیوں ہیں؟ بی بی آہدی، میں تیݙی کے لڳدی ہاں؟ آہدے، توں میݙی او مظلوم بھیݨ ہے جیڑھی ساریاں توں پہلے لٹی ڳئی ہے۔ بی بی آہدی، عباس کجھ منگاں ݙیسیں؟ آہدے، منگ۔ بی بی آہدی، ایہا کجھ منگدی ہاں، جݙاں میدان ونڄے، حسین کوں مل کے نہ ونڄے۔ اکھیں نال ݙیکھ آئی ہاں، اوندے عمامے دے پیچ ڳل اچ آئے ہوئے۔ نجف دے منہ کر کے آہدے، بابا، غازی کلھا چھوڑی ویندا ہے۔ آہدا ودے، بابا، ہݨ توں ڄاݨ تے عالیہ دا برقع۔ پردے ہن۔ پہلے جتنے جوان ٹرے نی، ہاں نہ لیندا۔ جݙاں عباس دا گھوڑا آندا ݙٹھس، کنڈ کر کے ٹر پئے۔ جواناں دی زندگی ہوندے۔ عباس دے لڑ دا اشارہ کر کے آہدے، ٹر ونڄ۔ بھیڄ تے کھڑا ہے، پئیس نگاہ۔ غازی ہک دفعہ ول آ۔ سامݨے آئے، سر تے خول، سامݨے ڈھال، ہتھ اچ تلوار، لڑدا ہے۔ جیڑھے غازی کوں رووݨا ہے ٻیٹھے، ویسے تاں سارے علی ہے، مگر اس گھر دے ݙو جوان نہیں لڑے، جنہاں دی چھوٹی اولاد ہے۔ پہلا جناب مسلم، نہیں لڑا، متاں میرے بعد میرے جوڑی کوئی مارے۔ ݙوجھا عباس نہیں لڑا، متاں میرے بعد کوئی میریاں بھیݨاں کوں مارے۔ غازی نہیں لڑا، متاں کوئی معصوماں کوں مارے۔ سید آہدے لڑدا ہے، آہدے بدلے گھنساں، اکبر دے قاتل مریساں، قاسم دے قاتل مریساں۔ جیڑھے عباس کوں رووݨا ہے ٻیٹھے، او تلوار ݙتی ہے، ہاں ونڄ لڑ۔ اپݨے آپ کوں آہدے مدینے توں کربلا تئیں رکیندا ہے، ہݨ کیوں آہدے ونڄ لڑ؟ سید آہدے غازی، ہک ڳل دا دھیان رکھیں، جتنے اتھاں مریسیں بدلے تیݙی بھیݨ شام۔ آہدے مولا میݙے ہتھ ٻنھ چا، اکھاں تے پٹی ٻنھ چا، میں میدان ویندا، انہاں کوں آہدا میکوں مارو، میݙے بعد میریاں بھیݨاں کوں کجھ کر چھوڑ، ماتم نہ کراں، میکوں مارو، میݙے بعد معصوماں نوں۔ میں بسم اللہ کراں، گھوڑا ٹرائی، پردہ داراں پتھراں دا ماتم کیتا ہے۔ علی دی بھیݨیں دا ماݨ سلامت راہی، حاملہ تمشیر تے لئی ونڄ۔ او کل ملݨن زیور، ہائے ہو قیدیاں والے۔ روندے تاں توں ہیں جیڑھی پیو نال نہیں ٻلیندی۔ غازی کوں آہدی کھڑی ہے، کیویں ٻولݨ نال شرابی دے، اوویں ٻول کے ویر۔ نوکراں، میں بسم اللہ کراں، گھناں عباس دا لو۔ میدان اچ آئے، مشک بھریے، 10,000 فوج دا حملہ ہویا ہے۔ لڑدا ودا ہا کلہا، سیداں دا ماݨ، بازو قلم ہوئن، دھی پیو کول آئی اے، چاچا ݙکھا۔ درجات بلند ہوئن، لگن امن نسیم عباس دے، او فرمیندے ہن، چاچے بھتریجی دی زندگی دی آخری ملاقات۔ اس ملاقات دے بعد چاچا میدان اچوں نہیں آیا، دھی شام اچوں نہیں آئی۔ ہتھ قلم تھی ڳئے، جݙاں غازی دے ڈھال بخت ڳئی شرفاء دا، رکھ سر رہوار دی، ہائے ہو گردن تے ریہا غازی ول ول۔ نوکراں رو کے آہدے اوں پاسے گھن ونڄ، آئے گھوڑا جتھاں ہووے ہجوم سپاہ دا۔ غازی دی ڳل سݨ کے حسین جھڑدا ہے، اٹھدا ہے، رو رو کے آہدا ودے، میں توں دور نہ ونڄ، او نی میں ٹر سڳدا، جھک کمر غریب۔ نوکراں، اوکھا تے بھاویں سوکھا، پتراں دی زندگی ہووی۔ ڈھیرا ہک پاسوں چیندا، ݙوجھے پاسوں جھڑدا ہا۔ رو رو کے آہدے، میݙی لاش، میں اکبر نہیں، رو غازی نے الوایا۔ میں ݙیہدا ریہاں جیویں ٹیک کے تلیاں، تساں اکبر اوکھا۔ میں بسم اللہ کراں۔ گھناں جناب عباس دا علم، خالی علم۔ مشک چا کے ٹر پئی حسین۔ حسین دی دھی کول 40 یتیم، ہتھیں خالی جام۔ ایہو منظر آوی، آہدیاں کھڑیاں ہن، چاچا پاݨی گھن آوی ݙیسیں۔ منبر دی قسم ہے، جݙاں 40 ٻچے ݙٹھا ہے، عباس کوئی نہیں، خالی علم مشک۔ ٻچیاں دے ہتھوں برتن ڈھہہ ڳئے، ٻچے مر ڳئے۔ معصومہ رو رو کے آہدی کھڑی ہے، میکوں معاف چا کر۔ او منگ ٻیٹھی آں پاݨی، آئے دو جڳ دا سردار، ساݙی پیاس نہ تیݙی، ہائے او کمر تروڑی، ساݙے دل وچ درد۔ نوکراں، شالا ترٹن نہ ماݨ بھراواں دے، نہ مکے بھیݨاں دی آس، او نہ ݙیکھݨی پوے، ہائے او بھیݨاں کوں بے کفن بھرا دی۔ اوں بھیݨ غریب دا کیا بچ ڳئی، جیندا لہہ ڳئی ویر۔ کھڑا۔ جیڑھے غازی کوں رووݨ آئے ٻیٹھے، جئیں فوج دا لہے جرنیل ونڄے، تھی ونڄے ختم لڑائیاں او لہہ ڳیا ہے۔ جیندیاں ہس اتے ٹریاں وطن توں زہرا۔ ماتم عباس۔